مشاهدينا الكرام، السلام عليكم. نواصل الحوار مع السيد علي هارون في الجزء الثالث من لقائنا. سي علي هارون، اهلا وسهلا بكم. اهلا وسهلا. شكرا. سي علي هارون، تكلمنا في الجزء الاول او في الحلقه الاولى وفي الحلقه الثانيه عن ازمه 62 وكل ما جرى في تلك الفتره، وتكلمنا ايضا عن دور فيدرالية فرنسا في حرب التحرير وبعد الاستقلال. إلا أن السيد علي هارون يعني الذي كان هو عضو أساسي في فيدرالية فرنسا انعزل نهائيا. il s'est complètement retiré de l'activité politique بعد 62، بعد المجلس الوطني التأسيسي. نعم. لأي أسباب؟ pour quelle raison vous avez décidé subitement de quitter l'activité politique؟ أيوة. لأي أسباب؟ الأسباب كثيرة، ولكن يعني أولا كما قلت في المؤتمر طرابلس شاهدت شي واحد الكلام اللي في رأيي أنا يعني فصل في جبهة التحرير، فصلها على يعني على أفصال اثنين، منهم فصل اللي يعني عنده فكرة على المستقبل، مش فكرة في الناحية الإيديولوجية كما نعم. قلنا، عنده فكرة في تسيير الجزائر. نعم. وقسم آخر فكرة أخرى. أنا حيت يعني أنا نميل للديمقراطية ولا حقوق الإنسان، معروف على أساس نعم. وحرية الأفكار. نعم. وحرية التعبير. نعم. لما فهمت هذاك الشيء كنت عضو في المجلس الوطني الدستوري. نعم. سيتي لاسامبلي كونستيتيون. نعم. الدستوري. شهدت بأن يعني الأعضاء المجلس ما كانوش أحرار باش يتكلموا. حقيقة تكلمنا بعض اللي كانوا يسميونا ما بين قوسين المعارضة، ولكن l'opposition. On vous considère comme opposant. On nous considérait comme opposant. نعم. C'est-à-dire في شهر كنا أعضاء جبهة التحرير، كنا مع بعض، في شهر ولينا معارضين. فلان وراه جبهة والآخر راه ضد الجبهة. يعني ما فهمتش هذاك الشيء. نعم. أنا ما فهمتوش وما قبلتوش. نعم. إذن في المجلس الوطني في الانتخابات كنا تقريبا نقولوا 20-22 على نظرة واحدة. نعم. أولا ما انتخبناش، ما انتخبناش، nous n'avons pas, nous nous sommes abstenus فيما يخص يعني لما بن بلة ترشح كرئيس جمهورية. لا، رئيس الحكومة. رئيس الحكومة. هذيك علاش يعني ما انتخبناش، يعني nous nous sommes abstenus لأن ما حبيناش احنا يعني نأيدوا هذا السيد، لأن فهمنا باللي كان في غلط والجزائر رايحة تدخل في أزمة كبيرة. Vous l'avez prévenu, vous avez Bien sûr que on l'a prévenu. D'accord. في طرابلس تكلمنا في طرابلس. قلت لك في طرابلس. نعم. قلنا له يا ودي on peut tout faire avec des baïonnettes sauf s'asseoir dessus. قلنا له. ما سمعش كلامكم. مانيش عارف فهم ولا ما فهمش. كما قلنا كان يعني متيقن باللي عنده قوة وعنده سمعة تخليه انه يولي هو يعني كان، وحنا كذلك. نعم. كنا متيقنين باللي هو يكون رئيس الجمهورية. وشنو رئيس الجمهورية؟ بالرضا نتاع كل يعني الأطراف، الزملاء وأعضاء المجلس الوطني للثورة الجزائرية. نعم. ولكن هو مانيش عارف، بالك يقول لك أنا عندي سمعة يعني مش غير وطنية حتى في الخارج، بقوة الجيش اللي معايا نجم نفرض نفسي. يعني نفرض نفسي. احنا قلنا له كنا متيقنين باللي الجزائر ما نبنيوهاش بديك الصفة هذه. إذن واش أولا ما يعني نو سوم ابستوني فيما يخص يعني الانتخاب على بن بلة. كذلك ما انتخبناش على هذيك، انتخبنا ضد الدستور. نعم. دستور 63 لأن فهمنا بأن هذا الدستور يعني
مبني كمخدوم مصنوع يعني وسيله في يد رئيس الجمهوريه. داكور، سيتي ان اوتي. سيتي ان اوتي كما قالوا ذاك الوقت ان كوستيم سور ميجور. على هذه اللي حنا ما وافقناش على هذا الدستور. Vous avez dénoncé ça aussi, hein? Non, on a des, bien sûr dans les débats قلنا علاش. نعم. يعني كل واحد كي الانسان ينتخب في مجلس يعني يعطي الاسباب علاش تنتخب بهذه الصفه ولا صفه اخرى. ايتيل فري مثلا يقولوا انه سي رئيس المجلس الوطني التاسيسي سي فرحات عباس هو من اول اللي كانت عنده مناوشات تاكروشي افيك فو بن بلا. لا ماش هو الاول، هو نقولوا نتكلموا بكل صراحه بطبيعه الحال بكل صراحه. نعم. باش التاريخ يعني ما نزوروش. نعم. فرحات عباس كان يعني من الوفد او من القصبه ولا الطرف جبهه التحرير لأيد بن بله حتى في طرابلس. داكور. والدليل لما هو جاء فرحات عباس من طرابلس دخل السطيف ومن سطيف انضم الى مكتب تلمسان. التلمسان واش قال؟ اقراها سيدي في لو موند 22 ولا 23 جويي 1962. داكور. تقراها وتشوف جي روجوان تلمسان باسكو تلمسان سي لا ليجيتيميتي. هو يعني دونك il a tranché sur la question. هو يعني تلمسان يا حزب مكتب تلمسان. نعم. هو مكتب شرعي. نعم. ولهذا هو انضم لك. نعم. ولهذا بن بله عينوه كرئيس. نعم. مجلس الوطني peut-être c'est en contrepartie du soutien. Je crois. Je pense. D'accord. Il a été président de la première assemblée. C'est ça. ولكن اللي كان يعني المعارضه لبن بله مش هو في البدايه، عكس ما هو يقولون. بعد اللي بن بله افرض نفسه. ماشي فرض نفسه، لا هذيك فرض نفسه كانوا انتخبوا عليه، هو انتخب عليه. نعم. لا لما بن بله يعني مع احبابه يعني ils ont fait la constitution. هذا مشروع الدستور سابقوا عليه خارج المجلس. خارج. في السينما ماجستيك في باب الواد. في باب الواد اللي راهم اليوم سينما أطلس. سينما أطلس. نعم. تما اللي وافقوا عليها. سي البروميي اكت انتي كونستيتيسيونيل. Bien sûr, on ne fait pas un projet de constitution dans un cinéma en dehors de l'Assemblée. Il faut qu'elle سبحان الله. ومن جهة أخرى في المجلس كان عندنا لجنة تأسيس مشروع الدستور. Et pourquoi on a décidé de le transférer cet acte hautement symbolique dans une salle de cinéma? وعلاش؟ Pourquoi? Mais nous, on ne le savait pas à l'Assemblée. Mais par la suite, vous avez été certainement informé. Mais il a fait un projet avec des cadres du FLN qui lui étaient totalement acquis. داروا تما وبعدين جابوه للمجلس الوطني. نعم. l'Assemblée nationale constituante وقال المشروع هذا مشروع يعني اطارات الجبهه هما اللي صيغوه وصيغوه في الاطلس ماشي الاطلس في الماجستيك. ولكن هذا افكار الجبهه. نعم. اطارات الجبهه. انتم ك يعني ممبر دو لاسامبلي يعني دي ممبر دو لاسامبلي انتم من الجبهه اذا وافقوا عليه. واش ما توافقوش عليه؟ ولهذاك الوقت اللي فرحات عباس قالوا الدستور ما يتصنعش في السينما. عندنا مجلس دستوري منا اللي سي à lui que revient le droit de. Bien sûr, d'autant plus qu'il y avait une commission de rédaction du projet de la Constitution qui était élue par l'Assemblée constituante. Donc l'Assemblée était 2 fois compétente pour faire la Constitution. D'abord, elle est Assemblée constituante, et ensuite, il y avait une commission à l'intérieur de l'Assemblée pour faire le projet qu'elle aurait soumis à l'Assemblée plénière. هادشي كله بن بله ما استعرفش به. دار الدستور داروا خارج ولهذا حقيقة فرحات عباس ما قبلش هذا الإجراءات هذو. نقولوا ماشي إجراءات، مناورات سي دي مانوفر. ما قبلهمش، وهذاك اللي قدم استقالته.
Il a dit je démissionne et il a très bien fait. C'est à tous, tout à son honneur. Il était président de l'Assemblée, subhanallah. ويجيبوا لهم يعني مشروع مخدوم برا خارج من المجلس. Et donc c'est également une autre crise qui... Ça, mais c'était pas lui le premier opposant à Ben Bella. C'était pas Ça, lui. c'était, il a démissionné presque un an après, près d'un an, 8 mois, 10 mois après. C'est fin 63 à peu près. Fin 63, ça, il a démissionné. Là, mais fin 163. Si j'ai bonne mémoire, يعني comment dirais-je, la Constitution a été votée en 63, pas fin 63. D'accord. Je crois septembre 63. D'accord. Et donc, oui, il avait démissionné quelques mois auparavant. Vous avez certainement discuté avec lui Non, non. nous n'avons pas discuté avec lui. Parce que pour nous, je vais être correct, pour nous, Abbas, bon, il a commis une erreur fondamentale, c'est d'aller se mettre à la disposition de Ben Bella. Il a fait allégeance à Ben Il a Bella. fait allégeance, et c'était un homme de qualité, c'était un homme qui avait un passé politique, et vraiment, il ne fallait, ça a été une erreur pour nous, hein, et c'était regrettable qu'il ait fait ce geste pour abandonner disons, les principes, et les membres du FLN qui étaient quand même les défenseurs de la légalité, de la démocratie, du respect des autres. Lui, il a rejoint le club de Tlemcen qui comptait essentiellement sur la force de Boumedienne. D'accord. Voilà. Alors, Farhat Abbas, qui va se mettre à la disposition de gens pareils, يعني هادشي ما تأسفتوا بزاف انتم. تأسفنا بزاف عليه. إذا سي علي هارون نعمتك دائما la Constitution a été approuvée en dehors de l'Assemblée. Non, pas approuvée. Votée. Non. Rédigée. Voilà. Et acceptée par un groupe extérieur à l'Assemblée. Voilà. Et donc, c'est encore une fois une autre fracture qui prend forme. Bien sûr. Et là, vous avez décidé, comme le Mouaridine, de quitter l'Assemblée nationale. Là, on n'a pas quitté. Non, non. Vous êtes resté jusqu'à la fin? On a voté contre. Vous avez voté On a voté. Il y a eu, je crois, 21 qui ont voté contre. D'accord. On a voté contre et on a terminé la mission. L'Assemblée a été dissoute? Elle n'a pas été dissoute, elle a terminé.